O Nebi Aleyhisselam'ın dokunu gelip asmanınmaz göz ne uçtek perişte ahlak. Kya uçum? Perişte. Emiz uçum satat saaska. Kıydı. Bari benim bu da satat saaskalı uçum emiz. Kıydı. Satat saaskalı. Satan saasın kalanımız uçum emiz satat saas ruh. Kıydı. Satat saas ruh emiz periştaz yıldayı uç. Emiz periştaz öz aklaç var. Kıydı. Aklaç var. Zaman aklaç var yelimiz periştaz öy. Harman Nebi Aleyhisselam yos vatan sidratul muntaber vatan o jandaj nahir. Katmaz os vatan? Jandaj nahir. Daban yudu jandaj jandaj nahir maz os yi periştu vatan. Jandaj nahir maz os yi sran karan. Kya os karan? Sran. Badi vanyu kya os karan? Sran. Yeli sran os karan yi periştu. Ayn padoz tovdu vatan. Yaman aytiz laças paras os dunan divan. Aytiz rahamdi kadr pevan. Rab suj hukmu suj yoz gazan aklaç periştu bod. Subhanallah. Subhanallah. Bu ya? Aklaç perişte öz gazan bu. Dibiz ya nebi dim ki öz baran. Dibin dim öz baran. Subhanallah. Malik il kudus. Subhanallah zil mulki val alamu. سبحان ذل عزت والعظمت والحیبت والقدرت والکبریائی دبن میں جبریل یہ کیا دلیلا یہ کیا عزیو دبن یا نبی علیہ السلام یہ ناس شو عزیو دلیل دبنس تیل کیا دبن میانی محبوب یہ فرشتہ آز جو ہر دو جندج نحری مند باس پاتشیمن اکیس لچس پارن دیون دنن اج ہر دو گسن اخ اخ لچ پود خدا اخ اخ لچ فرشتہ جو گسن پود خدا دبنس ربا اے جبریل یہ کیا پات کیا کر دبنس پات ہاز کرن یہ کام یوسف پڑن چھ رب سن تسبیح سبحان ملک القدوس تم پات ہاز چھ تمن بے یون بہ تم پات چھ یم فرشتہ سٹارٹ کرن رب سن ذکر رب سن ذکر فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم ایم پدرو می سدرت المنتاز کن نظر کوکن سدرت المنتاز دبن یام سدرت المنتاز کن نظر ترو فرمو می نبی علیہ السلام مے وچ اکل ات وچم یز بڑلن یعنی اگر اکی ساسس وریس اکی سمادی پگو کجس کا اکی ساسس تیتا زیر وچ مے تاسل کوزا تیتا زیر فرماون کی یز وچ مے زیر لن مگر ات کل ساسا وچ مے اخ پندل یو ستو آسمانو تو ستو زمینو خودس بول خودو ساتو زمینو تو ساتو آسمانو کھوتیو بوڑ فرماون نبی علیہ السلام یو تو یو وچ اگے وچن کرسی کیا وچن کرسی ات کرسی وچن اگے سائیڈ ستت ساس فرشتہ پڑن تاورا کیا وچن ساس بے سائیڈ وچن بیاگ فرشتہ یوی وچن بیاگ فری بیاگ سائیڈا امیت وچن ستت ساس فرشتہ پڑن زبور بے سائیڈ وچن بیار امن وچن ستت ساس فرشتہ یم وچن پڑن انجیل بے سائیڈ وچن ستت ساس فرشتہ ام سائیڈ وچن پڑن قران کیا وچن پڑن قران فرمونس جبریل یہ کیا دلیل دوبن یم ہاز گئی یا سچ سدرت المنتا میون جگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو نبی پاک صلی اللہ علیہ وسلم دوبن جبریل یا سچ میون جگا یتن جبریلن دوبس یہ چھ میون جگہ یتن گیو تئی نماز زرا کوس پڑھ فرمان یل سدرت المنتاز من و جبریل تو برا گنڈ دبنز میان نبی وین گچو حز یا رسول اللہ دبن جبریل چہ کنا یت یت پیٹ دبن میان نبی اگر ہسا اح قدم کر رب سن نور سوت دجن میں نور نی پار سبحان اللہ اگر جبریل چھ نور کیا نور محمد صلی اللہ علیہ وسلم کیا چھ سوکا چن سات سوجی باشا خیرو باشا اگر نور از دجن نور سوت پا باشر کیا کیسا اللہ بڑے ونی باشر کیسا ان یہ بھی سنن باشر محمد صلی اللہ علیہ وسلم دمن عام باشر مگر نبی پاک سو خیر البشر کیا چھو محمد صلی اللہ علیہ وسلم ما گسی وہ گو یلنی جبریل ہے کہ موٹ گسی تو محمد عربی کرے دبن برماون جبریل اندوس میانی نبی بنات حقی بوٹ گجن مگر میاز چوئی تمنا دبنس یا رسول اللہ کیا تمنا چوئی نبی پاکو فرموس دبنے جبریل کیا تمنا دبن وائی میانی نبی اگئی تمنا چوئی دبنس کیا
دوپن اس لیے باقی نبی وچھ مگر تن سات ناز گونے میں یود ٹھنڈ گوسن یود محسوس گونے میں کہ مگر دل میں چوب چھ یا رسول اللہ چا وچھ گئی میں وں خیشا تے جبریل کیا دلیو دوپن میں ہسا گئی رب العالمین اس نس مجھے میون بھریا دتس پروردگار فرموی جبریل امین علیہ السلام بس یل چون گنہگار امتی پر صراط کا تیار پتہ جبریل دوپن میانی محبوب بہس تراوہ پنن نورانی پار تت کدلا سراوا پنن نورانی پار چونم گنہگار امتی تہن میانی نورانی پار سبحان اللہ دوپنز میانی نبی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جانیم نبی جانیم امتی گنہگار تین جبریل سنین نورانی پرو پر یا رسول اللہ جبریل اندر دپن ونکن کوئی کرن بو نبی خوش میو سپائی اگر بو خوش کرن امیشو امت کرن خوش اگر امسوس امتی